بسم الله الرحمن الرحيم آبادگار ساٿيو هن وقت اسان تعلقي سنجهوري ۾ موجود آهيون ۽ هتي اسان جو دوست زميندار آهي درويش رند ۽ هن وٽ مجموعي طور تي جنهن اسان فيلڊ ۾ موجود آهيون سنجهوري شهر جي ڀر ۾ آهي ٻه ڪلوميٽر تي ته هتي ساڍا ٽي سو ايڪڙ ڪڻڪ لڳل آهي ۽ ٻي ڪجهه سرهين به آهي ان کان سوا مجموعي طور تي هن جي تعلقي شهدادپور ۽ سانگهڙ ۾ هن پنهنجي سنجهوري ۾ پنج سو ايڪڙ جي قريب قريب زمين آهي ۽ وڏو محنتي آبادگار آهي ۽ پاڻ مختلف زميندارن هن هارپا ڪيا زمينداريون ڪيون تجربا ڪيا پر اڄ معنيٰ خود زميندار آهي ته هن جيڪا ڪڻڪ هئي ته هن اسان کي فون ڪيو ته هن جي ڪڻڪ ۾ هڪڙو مسئلو ٿيو آهي ته توهان ٻڌايو ته ڪهڙو مسئلو توهان کي نظر پيو اچي. سائين هي جيڪو آهي ڪڏهن جي لاء به اسان جي ڪڻڪن ۾ نه ٿيو آهي هيل سال هي جيڪو پيو مڇون سڪائي پيو ۽ داڻو خالي ڪري پيو نه هي سائين انهي جي ڪري توهان کي تڪليف ڏئي مير مير صاحب کي ۽ توهان کي وساڻ صاحب اسان گهرايو ته هن جو ڏسي ڪو اسان جو حل ڪڍي ڏيو اسان کي. ته هي ته دوستن کي ٻڌائيندو هلان سڀني دوستن کي ته هي جيڪا بيماري آهي فيزيورم هيڊ بلائچ بيماري هن کي چون ٿا ۽ هن جو جيڪو علاج آهي اهو آهي ٽيباڪينوزول زهر ۽ ان سان گڏو گڏ پلس ۽ ايزو ايڪسي ۽ ان سان گڏو گڏ ايزو آڪسي اسٽروبن اهي ٻئي ملائي جيڪڏهن اسپري ڪندا ته انشاء الله تعاليٰ جيڪو آهي سو هن کان نجات ملي ويندي ڇو جو هي ابتدائي مرحلي ۾ اڃا ايتري وڌي ڪونهي پر مختلف سنگ تان ڏسندو اسان کي هي نظر اچن پيا هتي به آهن ته هتي به آهن ڪجهه ڪجهه شروع ٿي ويا پر هن کي ائين ئي سمجهو ته هي جيڪا توهان وٽ بائر ڪراپ سائنس وٽ نٽيوو دوا جيڪا آهي اها هن کي هڻبي ته جيڪو آهي سو هي انشاء الله تعاليٰ ڪور ٿيندو ۽ ان کان سواء هي جيڪو ڪراپ توهان ڏسي سگهو ٿا ته بهترين آهي ۽ زمين بي ڪلاس جي آهي ڪا اهڙي اي ون ڪلاس جي ڪونهي ڪو پر سڄي کري تي ڪاهيل آهي ۽ هن سٺي محنت ڪئي آهي الله تعالي هن کي ان محنت جو اجر ڏيندو ۽ ان سان گڏو گڏ جيڪا هن سرهين لڳائي آهي اها سڄي ايف ايم سي ڪمپني جي آهي ۽ اهو به زبردست ٿي آهي ان ۾ جيڪو فروٽنگ يا مال يا جيڪا لڳي چڪي آهي پنهنجو ڦريون اهي به حد کان وڌيڪ آهن ۽ هي جيڪا ڪڻڪ آهي تان موجود آهيون اها عبدالستار آهي نه سائين عبدالستار اچھا الله تعالي توهان کي هن جو اجر ڏيندو مهرباني.